أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ضاد ألف لام مد زبر ضال. لام دو زبر لن. ضالن. آگے وقف ضالا. دال الف با مد زبر داب. با زبر با دابا. تا دو زیر تن. دابتن. آگے وقف دابا. حا الف جیم مد زبر حاج. جیم زبر جا حاجا. کاف زبر کا حاجکا. آگے وقف حاجک. حا الف جیم مد زبر حاج. جیم واو پیش جو حاجو. کاف زبر کا حاجو کا. آگے وقف حاجو. لام زبر لا. ضاد الف لام مد زبر ضال. لضال. لام واو پیش لو لضالو. نون زبر لا. لضالون. آگے وقف لضالون. واو زبر با. لام ضاد زبر لظ. ولظ. ضاد الف لام مد زبر ضال. ولضال. لام یا زیر لی. ولضالی. نون زبر لا. ولضالین. آگے وقف ولضالین. حمزہ زبر آ. تا پیش تو. اتو. حا الف جیم مد زبر حاج. اتو حاج. جیم واو نون مد پیش جون. اتو حاجون. نون یا زینی. اتو حاجونی. آگے وقف اتو حاجونی. واو زبر با. لام الف زبر لا. ولا. تا زبر تا. ولا تا. حا ضاد مد کھڑا زبر حاو. ولا